ناظرین السلام علیکم، ہوں چودھری شبیر احمد، پھر تھاری خدمت میں ایک اور بہت ہی پیارا کلام لے گئے حاضر ہوئے ہاں۔ ناظرین یہ کلام لکھے ہیں اسلم قریشی صاحب اور جڑا کہ بڈال کا رہنے والا ہیں، تو ناظرین امید کروں سب حضرات پسند کریں گا، تو ناظرین سنو بہت ہی پیاری کلام۔
ਪਲ ਪਲ ਦੀ ਖਬਰ ਆਏ, ਨਾ ਕੋਈ ਖਬਰ ਪਤੋ ਨਾ ਕੋਈ ਫੋਨ ਕੀ, ਉਹ ਪਲ ਪਲ ਦੀ ਖਬਰ ਹੈ ਆਏ, ਕਹੀਏ ਅਸਲਮ ਗੋ ਦਿਲ ਹੈ ਬਹੁਤ ਦੁਖੀਆ, ਕਹੀਏ ਅਸਲਮ ਗੋ ਦਿਲ ਹੈ ਬਹੁਤ ਦੁਖੀਆ, ਤੇ ਦਿਲੋਂ ਕੱਢੀਏ ਦਰਦ ਸੁਣਾ ਆਏ।